Değerli arkadaşlar, herkese merhabalar. Ve kelimeyi artık jak bardari muam jak vaqt oldu da ki amin kelimeyi artık çi mishavad ba turki. Kelimeyi artık kelimeyi Türkiye است. دوستان عزیز اگر که این کلمه رو در گوگل переводчик بزنیم حتما که ترجمهش حاضر می شود. ولی این خیلی گفتن هم میتونیم یعنی با پورگی گفتن هم میتونیم که انیق این حاضر می شود ترجمهش. سببش این ترجمه این کلمه از چه خیلی آمدن جمله وابستگی دارد. مثلا دوستان عزیز با جمله ها مثال میاریم. Yeter artık در kinoma هم مثال میشنوید. Yeter artık. این چی ترجمه میشود؟ Yeter artık. Basay اگر که artık رو حاضر حساب کردن basay حاضر. Basas حاضر. این خطا میشود دوستان عزیز. Yeter artık این basayakı. Basaknun. فتا ترجمه میکنیم. دیده دوستان عزیز وابسته از جمله ترجمه این کلمه فرق میکنه. دیگر مثال میاریم. Gücüm kalmadı artık. Gücüm kalmadı artık. Artık dayanamıyorum. Gücüm kalmadı artık. Kuvam namon digar. Kuvam namon digar. Artık dayanamıyorum. Digar toqat karda namitavunam. Digar toqat nadaram. دوستان عزیز در اینجا باشد با معنای دیگر اومد. اگر که در yeter artık با معنای اکنون ترجمه شد در اینجا باشد دیگری که دیگر خیل گفتگی نه دیگر باز کم ترجمه شاید میگه که دیگر باشد başka چی میشود؟ O başka هم دیگر میشه. خب دوستان عزیز این دیگر فرق میکنه. این بخش دیگره. همین کلمه artık خلاص سه ترجمه میشه. یکمش حاضر هم میشه که گوگل переводчик حاضر رو میبره. دویمش اکنون، سومش دیگر که همین اکنون و دیگر خیلی بسیار استفاده میشه. خیلی بسیار هم خیلی ترجمه کنی هم میشه. باز o gelmiyor artık. O gelmiyor artık. O artık gelmiyor. O artık yok. Bu diganest. O artık yok. O artık yok. Sus artık. Khapkakı. در اینجا اگر sus artık khapkın digar گوییم خطا می شود. Sus artık khapkın aknun khapkın. Sus artık. Aknun khap. Peki khapkın ozir گوییم ناقلای می شود. Khapkın aknun. Khapkakı. آنکه سه معنا داشته است. حاضر اکنون دیگر. رفتیم دیگر.